بلوچستان نیشنل پارٹی ءِ قائم مقام صدر واجہ شے نذیر صاحب ءِ سربراہی ءَ یک ڈیلیگیشنے ڈی سی صاحب ءِ کرا شتگ، باقاعدہ آئی ءَ ملاقات کتگ۔ ڈی سی صاحب ءَ اے گپ اعتراف کتگ کہ اے ویل کہ پیش اتکگ اور ما اے مردماں گندگا ہاں، اشیا اے سی صاحب ءِ باقاعدہ ذاتی بغض اور سیاسی انتقام ءِ عنصر شامل۔ اے ناظم متعصبی، لہذا ما مطالبہ کنیں کہ اش باقاعدہ معطل کنگ بہ بی اور آئی خلاف غیر جانبدار انکوائری کمیٹی تشکیل دیگ بہ بی اور انکوائری کمیٹی جلدی رپورٹ بداں۔ اگاں انکوائری کمیٹی جوڑ کنگ نہ بو اور متاثرین کہ استاں آہانی حق شنی کنگ نہ بو، اے ہم ممکن استیں کہ بلوچستان نیشنل پارٹی احتجاج ءَ برو اور احتجاج ءَ وسعت بدنت اور آل پارٹیز ہم شے توکا انوالو بکن۔ ایشی ءَ باز امکان استاں کہ آل پارٹیز ہم اے مسئلہ وتی پلیٹ فارم ءِ سرا زوری اور اے مسئلہ احتجاج ءَ با۔ لہذا ما ڈی سی صاحب ءَ اور حکام بالا ما مطالبہ کنیں کہ 48 گھنٹے توکا باقاعدہ انکوائری کمیٹی جوڑ کنگ بہ بی، شفاف، غیر جانبدار، ایشی تحقیق کنگ بہ بی اور متاثرین نی حق جوئی بہ بی۔